بچہ بدار کہ شامبلے۔ شامبل، شامبل۔ چونے شامبل؟ چطوری یار جان، وش ئے، جوڑ ئے؟ جوڑے، جوڑے۔ سالم بے۔ مروچاں زیات دل سیاہ ئے۔ باشگاہ ایں، پریکٹس ایں، ناچ دو گانا ایں تو۔ اڑے چہ دل سیاہی یار جان، تو ہمار کلاگ گرے۔ چہ کلاگے؟ بچکاں کیسہ کو اوشی شمار جیڑہ یے گپتا، بازینے مرتا۔ کئے گوا؟ ہمی بچک مچکاں۔ کئی بچک مار کی حال دات، کئے مرتا؟ نوہ ٹوپ جان۔ نوہ ٹوپ؟ شی خدا بگیپتن، شی ٹوپ بلاگ ودی ٹوپانی۔ شی من بگندو، شی من ترکینو خدای۔ اڑے، مکن چو بزگی۔ والا ملکی پہ پر کرتا، پہ ہم باشگاہگی۔ پہ کہ ملک پر کتا؟ ہاں، کہ چند نفر مرتا و چطور بوتا و چطور تا، بازیں ٹوپ موپی۔ بارین ترا نوہ ٹوپ۔ ٹوپی مردم ہمشن دیگه، شرتر و ندی۔ برابر۔ تو وتی کار بکن، تو گلایش بو وتی کار۔ آو، شر۔ مکن۔ کاری تر فرمایشی۔ منوارو۔ واش۔ واش، واش، واش۔ او شامبل، شامبل تو چون ئے؟ چطور ئے کریش؟ ڈاڈے، طبیعت واش، تو کدی آتکگ ئے؟ من؟ اے کجا؟ چہ کراج۔ کراج؟ ہاں۔ کراج پچی؟ اچھا، شو تو کراج بوتگ ئے، گراک بوتگ ئے، بند بوتگ ئے، ترا زیگو بالیگا بورتگ ئے۔ اوہ، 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 اوہ۔ من گراک بوتگوں کراج؟ کئے گوشتہ اے ہبرا؟ چی واسطہ من گراک بوتگوں؟ اچھا، شو شمئے چراگانی جنگا زی بازی نپری کشگ بوتا، جنگ بوتا، بازی نپری ٹپ ٹور بوتا۔ اوہو۔ اے ہبران کئے کرتہ؟ من لوٹاں بزاناں کئے تر گوشتہ شگر۔ اچھا، اے نوہ ٹوپ سجی ملک پر کتا وا۔ دردی نوہ ٹوپ بلگ۔ یعنی شما نزانی کہ شان دروگ اتن، اے ہبران نوہ ٹوپ تو باور کو؟ نہ، ما باور نکتن، بلے انچو سوگند وا شی، انچو سوگند وا، و آخر ما گو بلکہ انچو شی۔ نوہ ٹوپ کار ہم شیگه۔ چطور شامبل؟ او، یاتی؟ بیارینو۔ صبر کن۔ ما رابطه۔ واش۔ شامبل جان، بشت کاغذی۔ شری کیا داتا، شی بدے شامبلا۔ ہاں، منتوار۔ ارے مارچ ترا وہ کیا چی لین دینی ہستی؟ کیا بیچارگ من سر سوج دانتے۔ نوشی گوشته برو شورا، رویں شورا، کارے نی؟ نه، واش۔ واشے۔ برے نسے۔ بریچ، چاہا بریچ۔ مارا قرارے کہ ما دیارا بگوشیں، منبع آپاں دو بکن، چونکہ مردم پیردبادہ کمکیں آپ بس نبی۔ دو سے سال پیش ہم ہمے گپ جتگ، زاناں کئے مئے ہبرا گوش بکن۔ بابا، ہنی آبادی بازیں، مردم گیشن، دو منبع باید بندی۔ یہ ہبر شما درستیں واجہ، ما پیسرا یہ مشکل چارتا، بررسی کتا، واقعا مردم مشکل آپ ہستے۔ ما مسئول گوشتگاں، یاتکگاں، چہ نزدیکا چارتگے و قرار اشی ہیں کہ دگہ نوکی منبع بجننتیں و چہ یہ پشتا لولکشی بکننتیں تا بروتیں نرمگ ڈنا۔ چونکہ آبادی جمعیت کم بوتہ واجہ، مرچی یعنی جمعیت گیشتریں، چہ 70 خانوار بالاترن و انشاءاللہ ہر چی زودتر یہ مشکلانی حل بیتیں و انشاءاللہ اڈ بیتیں، انشاءاللہ بہ امید شما مشکل حل بیت۔ شما برے توکم ہم ڈن شما ودار اوشتاتگوں۔ پرچیا؟ پرچی؟ تو نزانے؟ اڑے اگہ من پت من گوشما بگندی من پوست زندہا کشی۔ برے اڑے من تو شیوا انچے ترسوکی۔ اڑے تو کئے گوشے ترسوک؟ پرچی پہ ہبر سرپد نبے شوم؟ ہمین اسبانی ہراب کنی گردن رگون گری۔ و بر توکا ہمدا وداروں شری۔ بچہ اگہ تی پت ودانے، من ناکو ہم ودانے کہ منی ہست و نیست دست آگی، من زندگی دست آگی۔ برے سوچی۔ یالا۔ یالا۔ واجہ سلام علیک۔ وعلیکم السلام۔ واہ واہ، شمبے بیا توکا۔ سلام علیکم۔ بچہ تو مزار شے دورہ چوکے؟ جی ہاں۔ ہاں، شامبل مرچاں تو چی کنگا مرچاں؟ ہچ واجہ، چیے؟ ورزش کنے۔ سکی شریں کاری، شاباش۔ شما مروچاں جنگ و جیڑہ ناما ورزش گوشگے؟ واجہ دگہ ورزشی نام اینچو سیل مکنے۔ شما ہر روچ لیب کنے، شما حال جنگ و چوپیں و سر پاسگاہ کشگا شما۔ شما شر سر لیب بکتیں واجہ، ما شما مجوز داتگا، ما شما کارم شرتم۔ بل درامہ جنگ و در و دوچ، مردم ناراضایں، مردم گوشن کہ شما لیب کنی، بلکہ شما لیب نہ، یہ در مصیبتی ما عذابیں و لیب کنی، مردم لیب کنی۔ شاعری تو لیب کنی، ما شما قبول کنوں، تایید کنوں شما و مجوز دوں، برو درے بکنی وتی واجہ۔ واجہ من نزانوں کہ پچی ہچ کہ منی ہبران گوش نکنت۔ آ نوٹو کہ پہک زاناں و جہان سوچیں دروگانی چون کنت، آگی ہبران بل قبول کنه، بل منی قبول نکنه۔ منی ہبر کرگوش ہم نگوزیت۔ واجہ ہنچے، من یک باشگاہ جتہ، لیب جاہے۔ بچکان یا او لیب کنن۔ تہشی شما سلی ہبری گندی، یک پیم شما من میاری کنی، من ییر جنی۔ شمبل، تو چطور مردمی؟ تو از ہیچ دابا شر نبی، ترا ہر چی بگوشے، تو مو دا پیشگیں، پیشگیں دابا بوتگے۔ تو چرا مردمی تو؟ آقا تو کم کو ترا ڈکم ترا؟ واجہ یاتگم پہ وتی لیب جا یا جوازے بگرم۔ پیسرا نگپتگم، ہنو لوٹوں قانونی بکنوں۔ نو نامہ یوں ہیں یارتہ۔ بلے آ لیب نہ ہیں پیسرگی۔ دگہ لیبے، ملکی لیبے۔ ملکی لیبے؟ ہاں۔ کجایی لیبے؟ چیے؟ کپگ، کپگی۔ باران، بابا تو شان یه چیزی بگوش۔ مرچی ہبر گوں ہر کسا کنگ نبی۔ چه برسی کہ گوارزاتکا ہبر برسی۔ یہ چوکی لیبے تو انگا داشتا ما کپگی و ٹپان چیری بند و بساط۔ نی تو مزن ورنا برو کاری دندای کن۔ کپگی لیبا چونے مگر؟ بجلی کاغذ کجے دئی منا؟ اشے۔ بیار بچا کاغذ آتے گا چاران۔ تو برو لوگا، من کھونتی داراں چہ گردی کنوں ہمودا۔ وش واجہ۔ اللہ میار شمبل۔ یہ شمبلا یا روچی وشیں حال گون نیستیں۔ ہر روچ مصیبت، مصیبت۔ ماندی یہ وشیں حالی بیارتیں شی۔ واجہ تئی گوارزاتکیں تو سرپدی کن بگوشی چوش مکن بگو شر کن ترا۔ باران ترا یاد ہیں کہ ما پشامگ شپ چا کپگ و جیتو کتا ما شما۔ سلام علیک۔ سلام۔ وعلیکم سلام۔ ہاں، آتکے؟ ترا بید ولو درگلو ءَ چہ بیکاری ءَ دگہ ہچ نیستی دندا؟ کاغذ بزیری۔ یار تے نے؟ ہاں۔ شیو ہمائیں ہچ نہ لکھتا۔ تو چے ہیال کت؟ تو گوشت شورا دفتراں چو بے ڈانگا من کاں ودا حلوا و شیرینی بہرے یا کپگ میدان اڈ کنے؟ تو شرما چہ کل تئی سر جہلاد بیت کن نہ کن، بلے منی سر و جہلا بیتا۔ آ گوہرام پہ وتی چک بکندی، آئی ہم گومائیں۔ واجہ زان چہ کپگی لیب جاگہ چونے؟ درستیں چکان کشک بیران کتا۔ کاگدا در ءَ دور دے، دگہ برا شورا دفتر نیمگا قدم ایر نہ کنئے۔ بو ہیڑک۔ من برات ءَ چاہے نہ واشتہ۔ رو، تی نازکیں بچہ منا شیرچاہ وارینتہ۔ پر مئی رو دندا کارے کنت۔ ہمے دانے رے تو بیا، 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 بیا۔ او، او، من کیا لوٹوں؟ پہل کن۔ کیا، کیا؟ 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 ساکت! آقا ساکت! دانش آموزان برن سر کلاسشون۔ واجہ تمام مدرسہ بہ ہم ریتہ۔ بر بچہ، بر بچہ بشینہ۔ چے لوٹے؟ من کیائی رندے آتگوں۔ ادا نہ؟ ہاں باریں، چی بیتا؟ چہ ہبرے؟ چطور کیا؟ شمبل جان، ترا من گوں کار ہستا؟ آ، یک گپی من ہستا، من پہ کلاسان تیگی پیش کرتا۔ شمبل جان، یہ کار چیه تو کنی؟ واجہ ببخش۔ شمبل جان، چی بیتا؟ ہچی۔ ما رفتیں شورا۔ تو مارا گو برے شورا۔ ای شورا آئی مارا ہچ مان نہ۔ آیا ہچی۔ من ناکو باران تو بگوش۔ زی آتکہ مئی لوگا یک ساعت پہ من کاران کندتگی و من نہر کو۔ پچی من یک لیب جاہ مجوزی لوٹوں واجہ۔ گڑا شر گوشی نا۔ تی حالا کپگ لیب انچی لیبی کہ پہ آئی مزنیں زمین زوال بکنه؟ مزار جان، پرچے مکنه؟ یہ لیبان بونی کہ تلویزیون یعنی پیش دارگ اینا مسابقہ کشوری ہستیں۔ یہ تی حالا چہ کجا آتکن؟ چہ ملکی لیبان بیتگن؟ کرکٹ، کبیدی تی خیالا چہ کجا بیتگن یہ؟ یہ پیسر انچی ملکی لیب بیتگن کہ یعنی مسابقہ کشوری آسیایی ہستنا۔ انچو مشمے لیبان دابا۔ نو منم ہمشی گوشوں۔ بلے ہچ کمنی خبر نزوریت۔ بتر مار جوتی کلاگی کرتہ۔ ناکو باران مارا وتی دپتر روگ ہم منع کرتہ۔ کپگ انچیں شریں لیبی، رگ بند پچ کنوکیں لیبی۔ جانی زور و چالاکی و دلگوشداری لوٹی۔ ما ہمشی گوشوں۔ من گوشوں کپگ جانی زور و چالاکی لوٹ۔ آدگہ چیه؟ دلگوشداری لوٹی۔ واکی، واکی۔ حیال دلگوش گورداری لوٹی۔ چند بر من ترا گوشتہ۔ فارسی لبزا بیتنا کہ قدرت بدنی، چابکی و تمرکز حواس۔ زانه فوتبال لیب شان نلوٹی؟ شریں، شمئے حالا ما چی بکنینی؟ من انی یک کاگدے نویسوں شمارا دیوں۔ شما بلے وت ہم پیگیر بے کہ شیا برے ودا رئیس تربیت بدنی دستا بدے، انشاءاللہ شمارا مدد کنت۔ شریں۔ گڑا ما رئیں۔ واجہ منتوار۔ وشی۔ اللہ باوٹ۔ خدا۔ بله، بیای تا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑی ڈاڈی؟ سلامتی۔ سلامت بی۔ مارا یک کاگدی گونے۔ بدے من واجہ۔ ایشی چی واجہ؟ شی کاگد لکھتگے نگندے؟ نہ، کاگد نگوشوں۔ ای لیب نام چیه؟ ہاں، لیب کپگ۔ کپگ۔ چی ڈولی لیب ایشی؟ ہاں۔ بویز الان شما را شر سرکچ دوں۔ چو شکایم چا؟ من برو؟ بیا، بگر، بگر پادا۔ بگری۔ چیه کنگای تو؟ بگری۔ اے، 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 اے! این چو ترامپولی پکنے؟ یہ و ادارہ ای؟ شما را لوٹے سرکچ بدن چونکا ای بازی۔ دپی بگوش۔ ہاں۔ شی ورزشی۔ زورئی چکاسگ ء۔ پہ پارسی لبز بیتیں کہ تمرکز حواس و چالاکی۔ شر، شر۔ ایشمے کاگد محمد ہلا، باند ما کمیسیون شنگ تالانی کنوں، سباہی بیا یہ پکائیں جواب بگیری۔ واجہ یا وڑی بکن، ما تی باز منتوار بیں۔ شر، شر۔ واش۔ واجہ رئیس مارا پہل کن، مرچی ما ترا دل سیاہ کن، نہ؟ شر۔ واش گڑا۔ تو بگیری نا۔ او برابر ہے۔ نزدیک، نزدیک بگیر، نزدیک۔ بگیر۔ پشت بگیری۔ چہ پشت۔ تو یا چہ نیمگا پاد چو گر نہ۔ اے ٹائٹیں درستیں بچکان بگند مجوز نہ دیں۔ بلے وای، مجوز نزیک چی گوشگا ہے؟ بچا دوان بچا۔ مبارزہ شیگا گوشا۔ واہ۔ ہاں، برابر ہے۔ اڑے، دودا۔ شر یا تو لا۔ تو گری، ویل نہ کن۔ چطور؟ ٹائٹ۔ چا، ادا بچک پہ درو جمع، شان بل ہمدا۔ تمرین بدہ، ما ریں ہمیں مجوز رندا۔ گڑا شما رے آنگو، زرمر رو گونے؟ ونی بگوش مڑامہ کنی نا۔ زرمر مار گونی، تر گو مار بدہ۔ منا؟ اوہو، اوڑے منا زر چہ کجا نیک بحثہ؟ من گو شمارا بگوشوں، حیال و بی نہ، ودرے گاڑی والای دیما، یو دست کیسگا کنی، ہیچی ما مہ بی شہرے بیش من نہ۔ دودا، من گوشوں دگہ پری رابطہ حیاتی، بگو منی پوچان ہیچ کیسہ بیر مکن۔ پچی کہ ترا ہر روتی کیسگاں حالی کہ ہیچ مان نی پور۔ برے ما رابطے۔ ارے برے۔ شان بسنبال ندرو، ہو؟ دپی چارے۔ اسبانی حراب کشان بو۔ اڑے چی؟ من وتی اسبانی حراب تو بیا نہ۔ بابا نہ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام واجہ۔ منندی واجہ۔ واجہ رئیس، ما زی ءَ کاگدے آرتگ ءَ۔ چونیں کاگدے؟ ہما لیب ملکی واسطہ۔ ہاں، بل باری چاروں کجا ایر کو۔ ہاں، دروں گیت۔ واجہ پہلی لوٹوں۔ ای لیبی واسطہ ما ہچ مدد و کمکی شمار نتونی بکنی۔ پچیا؟ واجہ مزنی تیمان فوتبالیں، بسکتبالیں، ہندبالیں کہ ہرج درج کشن تو اسپانسرش ہم ما تہش منتگیں۔ ہنی شما آتکے کہ قدیمی کپکی چستی ری۔ ہمی واسطہ واجہ ما نتونی شمارا کمک کنی۔ پہل کنی واجہ۔ جواز چی؟ جواز نتونی مار بدی؟ جواز نلوٹی۔ یہ نامہ لکھی، چیری یک کشکی بکشی، بری ہمی شورا ہم پی کنه۔ حالا چون منع قانونی مبی، یک امضای چیری بجنه۔ بابا، شمئے شورای و دهیار گہتر چہ ما تونه شمارا کمک کنه۔ منتوار واجہ۔ بری شورایانی گورا۔ شر۔ شر گوشی نا۔ بری شوران کرا نا۔ تو ڈام پیا چیه؟ من تئی شورا قدر کاڈو کہ مار مان نیاره۔ پرچے مان نیاری؟ بیا ادا۔ اشیا بری بگو رئیس نوشتہ، وہ شمی کارا پیم کن۔ بیا بچہ۔ منتوار۔ واش واجہ۔ نو واجہ، امی کاگد ایں۔ اے چی یے؟ شی ہمی کاگد ات کہ مارش داتہ ات۔ گوشی برے شورا شمی کارباران کنت۔ شامبو تو شہر نوے۔ اشاں لوٹتہ شمارا چہ ترا بچوٹیناں۔ تو کجا شورا دہیار دیتہ کہ چوکی لیباں ہمشور باں؟ شمارا دگہ کار نیست؟ ما دراہ روک وتی خرجاں در نیان، مشکل مسالاں گیش نہیں۔ ما بیایں شمارا بدیں کہ شما دراہ رو ہاکاں لیوڑو بے وت وتی ورنا سنگتاں کہ شمارا شرم نیت، بے شرما۔ شاباش۔ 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 یہ شمی کاگدے مہر جتا تیار ہے۔ بدیرتی ہیں۔ دگہ بار ما شمارا ادا مگندو، زارکو پہ سربان کاشو۔ چی چی دار اچتا؟ وت ترا وا۔ اتکا بیار آس مورت۔ نین دگہ ہچ امیتے پر ما پش نکپتہ۔ انچو ناامید مہ من برات، ناامید شیطانے۔ آیاں ہچ عذر و ایلامے پہ شمئے مدد نکنگ واستا نیستیں۔ شما چار ورنائے کہ لوٹے پہ وتی ملک واستا یا شریں لیبے اڈ بکنے۔ وتی ملکا دگہ ورناہاں ہم دگر دلگوش بکنے۔ پہ جائے کہ برواں بازارا ویل بنتیں، اللہ آ روچا میاری کہ نشہی بکناں۔ وت ہم گوں بچکان گوں دلگوش بے۔ آ دیرگیں گاریں کپگی لیب کہ نام و تواری گار بوتہ، انی پدا شما زندگ کنگے۔ واجہ مارا ہچ کم مان نیاریت۔ ما ہر جا رئیں پورا گوشگ جن اش دیستہ۔ شاعراں ہم ای بارہ وش گوشتہ۔ من یک چیوکے ہست چہ مولوی روانبدا۔ ادا نوشتہ، شاباش۔ مولوی گوشتہ من ننالاں چہ دست ڈنیاں۔ ٹپ منا مان انت چہ وتی کاٹار۔ گوں کیا پریاتے کنوں آہر، منی وتی برات کہ نشکنن گپتار۔ ادا بچہ من زانوں کہ شگی پہ یک چیزے بستہ۔ دلا ڈاڈ کن بچہ، دلا ڈاڈ کن۔ حق چہ حق ندیوکا باید گرگ بی۔ چطور دلا ڈاڈ کنوں؟ تو گوشے من چیے بکنوں؟ باندا تئی واستا دگہ کاگدے نویسوں۔ بر دئی رئیس تربیت بدنی دستا۔ ہما سرمستر دستی بدئے، بلی تئی کارا پیگیری کنت۔ ما اینچو شریں کار کتہ، ما وت سہی نہ ایں۔ بلے میاری درو تئی پتے۔ شوران سرمستر و ہما ایں۔ باقی چیز و ہمائی دستا ایں۔ آن گوشن پہ نامدارترین تیما مارا پولی نیستیں۔ واجہ ہر چو ما کپگی نام گریں، لیٹ کنن چہ ہندگاں۔ آ یہ جا رداں۔ انی ہر کجے ملک لیباں تو بگندے کہ لیب بیگاں، ہر روچ بستر بستر روگاں۔ آ یہ جا رداں تے۔ انی ہر کجا بوشے ملک لیب سراں۔ انگا برز و بستراں رواں تے۔ چی سراں واجہ؟ مد سراں۔ شما باید پاکاں پیش بدارے کہ چین لیبیں ہستیں۔ پرچی شورا دے یا رئیس تربیت بدنی شما را مدد نکننت۔ آ باید بزاننت کہ بلے مئے نماسگاں لازم انت کہ باید بزاننت انچیں لیبی ہم بیتگ گوں مئے ملکا۔ کیا جان، تو وشین و ہبرزانتیں مردے ئے۔ تو بیا گوں ما ہور بریں راسک۔ شمبل جان، منا وانگ ہستیں۔ یعنی واللہ کہ ما آتکگتوں تئی گوما۔ بلے من ہنی پاکاں نویسوں کاگدی سرا تئی دستے دوں بر بدے۔ اگہ نہ وانتانتے گڑا چی؟ وانانتی۔ پچی ما وانانتی؟ بلے شما وتارا زرنگ پیش بدارے۔ شمبل جان زرنگ بے۔ برو ہمودا بگندی سرمسترا، یہ کاگدا بدے دستا۔ بگو سرا چہ دنبا شیگا بوان۔ منا ہم قولیں باندا پہ بچکانی ہم واسطہ منتہ رون سرمستر تربیت بدنی گندوں۔ تئی کاگد دوں۔ چون بری پرماؤں کہ سر چہ دمب بوانتی۔ رندا کہ وانتی چنائی املائی ہنگروں۔ بچہ، مرچی رو ساعت شلوکیں، ادا اے مرچی گندگوں، ادا ہچ گوامگیم نیستیں وای۔ مرچی دا مزنی ہبری ہست۔ شرتریں، برینو۔ کجا، کجا؟ بیدا؟ کجا رشم سر جا؟ ہاں واجہ۔ کجا؟ واجہ ما آتگیں برے سرمستر بگندے۔ مرچی نبی سرمستر، ما دیوان۔ او، تری ما دیوان بی بی۔ ما چہ پیرز آباد آتکگیں کہ شمار دیوان ہستے۔ مارا کاگدی گونے لیکتگیں۔ کاگد بدن شمبل۔ او کاگد بدے من، ما وتی برندے۔ کاگد بدے من۔ انا، پچی تری بدے۔ ما لوٹیں کاگد سرمستر بدے، آئی مارا جواب بدے ہمدا۔ گڑا برے باندا بیائے۔ شر گوشی گڑا نا، برے نا باندا کائیں۔ چہ پچی بریں باندا بیائیں؟ ما شما بادیں زرنگ بیں۔ نزانی شیگا؟ چونیں ناسرپد اشاں۔ من گوشوں نرینی شان شان بدویشی۔ نگیندے واجہ سری شلوکیں۔ ہرچی بی مہ بی باند بر بیائے۔ اسبانی حراب کہ ناسرپد ما۔ شر، شر۔ جوڑ، جوڑ، وش، برابر، وش۔ ہاں؟ بابا، چہ بل قسم خدا ایشی یعنی آسمانی راہ گریت، اصلا ہیچ جاگہ نروتے۔ من آسمانی راہ گپتے۔ بل روتے نا اصلا۔ برو تو پدا، بل رو نا۔ پدا برو نا۔ تو چہ پدا بر کن۔ بچہ در برو، برو۔ اڑے ما آتکگ ایشی زنتگے، ہاں؟ برو بل رو نا۔ بل برو تو کا، تر چکارے؟ ترا چکار؟ ہاں؟ او دیرا چارے تو نہ چارے۔ ہاں؟ برو، غیر جنے، چی جنے، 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 چانچو الکی۔ مزار گاسی، گاسی مزار، گاسی۔ گاسی، برو، دیگه چی لگنے؟ چی گاسی؟ بل بابا، گاسی۔ چون عادت پانی۔ بل مری تو، بل تو گوشو قسمے۔ ما ہچ نہ کنی۔ ہے؟ ویل کہ وہ منی شاد۔ کجا واجہ کار ترا چو اشتاپ ہے؟ ترا گو یکی کار ہے؟ ہاں واجہ، لوٹو سرمستر بگندو۔ ہر کار حسابی ہے، کتابی ہے، مرچی نبیتے، مرچی دیوانے۔ اوہو، من زانو ندرون دیوانے۔ مروچیگیں دیوان کدی نہ ہلی؟ زانگ نہ بیت، پجا واجہ روتیں، وتی کارباراں گیشینی۔ انشاءاللہ تو برو باندا بیا۔ باندا۔ ہنچے ہو؟ ہو، برو باندا بیا۔ ہلو۔ شر انو دیمی دم۔ خیر انشاءاللہ۔ بہرام جان، اے کلیدان بر انبار رسیں۔ شر۔ یا اللہ، سلام علیکم واجہ۔ نبیلی من نگو کس را مدی ہنی جلسہ ایں۔ گورانزی من میار چی، من گوشتہ میار۔ برو رد کن رو نا۔ واجہ تو نگے ما دیوان میں دست بندے۔ ببخش واجہ۔ ببخش۔ نگو ادا دیوان بیا برو در۔ ببخشید، ببخشید۔ واجہ، من کار شمی دیوان نی۔ من یک کاغذ کو گونے، من شم بوانیتی من جواب بدے۔ اے شر ندرو۔ تو کاغذ بدے ہمو ڈن، منی باند پہ تو پیم کنو۔ تو برو نا، برو نا، برو۔ اے نا، چوش نہ بیتے۔ گڑا شما چک پیسری وعدہ کن ندرو۔ منی کاغذ ہنو بوان من جواب بدے۔ یا آقا چی می‌خواد؟ چیز مهمی نیست، مثل اینکه یه نامه‌ای داره. شما بفرمایید. خب نامه‌تو بدین به من، من قول می‌دم بهتون جواب بدم. اے نا، اینجوری نمیشه. این نامه رو من نوشتم بدم به این رئیس. دیروز اومدم. واجہ رئیس، اے منی نامہ۔ بچار، من بازیں زنڈیں چیزے چہ تو نہ لوٹوں۔ من یک درتہ چالے مجاوزکے بدے و ٹکرکے زمین کہ ما لیب بکنیں۔ واجہ یک برے مارا پاسگاہی چیزے جمع مکن، ہاں؟ شی۔ بابا جان، تو مارا گوڈگر مکن، اے دیوانی میں جلسہ ایں، متی کار پین، تو برو متی کار پین کنی نا۔ واجہ، شما چہ لیبی جواز لوٹیت؟ واجہ، یک چیزی گوشم مکندی۔ مئی لیبی نام کپگه۔ چه بازیه؟ کپگ۔ کپگ۔ یه بازی محلیه، یه حالت زورآزمایی و یه چیز دست جمعیه. شر رو نه؟ ها. بازی محلی؟ خیلی خوبه. دقیقاً ما دنبال همچین چیزی هستیم. خب، اصول این بازی رو نوشتی جایی داری؟ رئیسون داتگن، درستین چیزانو نوشتن. یکم راجبش توضیح بده. آقای رئیس، لیب محلیه، یه بازیه که همه بازی می‌کنن اونجا، بزرگ، کوچیک، گوانڈ، کسان. اگه پہ شمئی لفظی بگوشوں، قدرت بدنی و چالاکی و تمرکز هوش و حواس بازی پکاره. احسنت. ما همچین چیزا رو می‌خوایم آقای برهانزایی. باید این بچه‌ها رو کمک کنیم، حمایت بشن. آقای برهانزایی، چند گروه دیگه از اینجور بازی‌ها دارین شما؟ در حال حاضر فقط همین یک گروه مراجعه کرده، کسای دیگه نیومدن. هم فقط این عزیزان اومدن. بازم خوبه، هم یه گروه هست. شهر دیگه که ما رفتیم هم یه گروه رو هم نداشتن. یہ لیب پیم و پول تو سک شر لکتگا. تو کجیگی ئے؟ چہ کو آتکگ ئے؟ ادا پیرز آباد۔ از اونجا اومدی؟ ہاں واجہ۔ کہ ہمے لیبے رندگیری بکنے؟ جی ہو، ولی کسی حرف مار گوش نمی‌کنه۔ گوشن کہ ای بازی نامی تواری نہ، ہو نہ۔ ای واجہ ہما گوشتہ، نامہ لکتہ یارتہ پانگ رئیس۔ نزانم تہ مروچی جوابی نداتہ۔ دوره؟ نه، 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 نه واجہ، ہاں۔ باز دور نہ، 5 کیلومتره۔ چند نفر از بچه‌های روستاتون این بازی رو بلدن؟ زیاده۔ درستانی آیاں۔ شما یا روچی بیای اودا بچاری درکہ ای بازیا ہچ کہ دیم شہ داشتہ نکن۔ مارا وت یه باشگاهے، ما یه باشگاه داریم۔ تو مارا وتی لیب جاگہ برت کنے؟ من برابر آماده اوں، شمی خدمت اوں۔ من پہ ہمی کاری اہتگوں۔ می‌خوای بریم؟ آقای شریف‌زاده چی گفت؟ گفت که من از خدامه۔ خیلی خوبه، لااقل بریم همه یه گروه ببینیم۔ گڑا اشتاب کنیں، ما شمارا دیر بی۔ بسیار خوب، بریم جناب۔ بریں آقا۔ من شمار برم اوداں۔ شما بیا می بچکان بچاری، برینو۔ بسیار خوب، بریم۔ بچہ تو ای لونگ بندگ ہچ بر بلند نبیتہ۔ لونگ چو بچکی چو دور دا ٹین ٹین۔ یہ نوکی نے جتا۔ نوکی۔ مکان۔ بچہ شمبل اشگے۔ بچہ بتاچ۔ ہاں؟ آئے برازئی رفتہ دیم ما شما بریں دیم۔ واللہ۔ پیروز آباد۔ او شمبل سیادانے۔ سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا ریں زندگی ہستیں منا ساہی۔